اس امام بارگاہ مسجد دے بانیان جیڑھے مرحومین ٹر ڳئن، انہاں دے درجات بلند فرما۔ بالخصوص ملک غلام حسین مرحوم دے درجات بلند فرما۔ الہ العالمین، جو زندہ ہن، انہاں دے توفیقات اضافہ فرما۔ وارث جہان دا جلد ظہور فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ بجاہ محمد و آلہ الطیبین الطاہرین المعصومین۔ صلوات بر محمد و آل محمد۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی آواز نال خانوادۂ تطہیر تے صلوات پڑھو۔ دل دی آڑ دے وچ یزید اور یزیدیت کوں ودا بچویندے۔ نہ یزید بچدے، نہ اوندا پیو بچدے۔ سݨدے پئے؟ اساݙے سامݨے، توں اے نہ سمجھ۔ او تیݙے نال الاوݨا چاہندن۔ ٹر پئے، اللہ درجات بلند کرے۔ سید امیر حسین شاہ ساݙے مامے دے ودا شریف ہا، کنڈ کر کھڑے، اکھیں تے ہتھ ݙے کے آہدے، میکوں کیوں سݙے وے؟ سجاد کوں آکھ، جیڑھی دعا کھڑا منگدا ہاویں، اوہا دعا ولا منگ نا۔ اے زمیندار آہدے، پردہ دار، میں ایہا دعا کھڑا منگدا ہامی، جیویں تساں وطن تے ولے ویندے ہو، کݙہیں سݨساں جو علی دیاں پاک دھیاں وی وطن تے ول ڳئن۔ بی بی آہدی، ایکوں آکھ ولا دعا منگ۔ تریجھی دفعہ ہݨ بی بی آہدی، سجاد، ایکوں آکھ نہ آپ رو، نہ ساکوں رواوے، ایکوں آکھ ساݙا قیداں مک ڳئن۔ اساں رہا ہو کے وطن ولے ویندے ہیں۔ جݙاں سݨیس، امام سجاد دے قدمیں تے ہتھ رکھ کے آہدے، سجاد، جݙاں تساں پہلی دفعہ شام ڳئے ہو نا، اساں مجبور ہاسے، او لشکر زیادہ ہا، کوشش ٻہوں کیتی ہاسے، ساکوں آوݨ کہیں نہ ݙتا، نہ تہاݙی امداد کر سڳے ہاسے۔ جے مہربانی کر سڳدے ہو، اے نال وستی ہے، اتھائیں اساں مومن رہندے ہیں، میں انہاں کوں اطلاع کرینداں، تہاکوں مکاݨ نہ ݙے گھنوں اساں۔ اتھائیں اٹھ ٻلہا چا، تیݙے کولوں قناتاں ہن تاں ٹھیک، نہ تاں میں گھن آناں جو تساں پردے دار نال ہن تہاݙے۔ سجاد آہدے، ہݨ میݙے نال قناتاں ہن۔ میں لفظ ٻہوں آ ڳیاں۔ ہݨ میݙے نال قناتاں ہن۔ جیڑھے مکاݨ، میں نہیں کریں کہ جو مکاݨ آئے جو چہلم مناوݨ ٻیٹھے ہو۔ اے سجاد ایویں اٹھے، سلام کر کے آہدے، تیݙی مہربانی ہے جو توں مکاݨ واسطے آکھیا ہے۔ اساکوں تاں مکاݨ کوئی نہ ݙیندا، ساکوں تاں رووݨ ہی کوئی نہ ݙیندا۔ جناب سجاد ایویں قناتاں لوائن، اے وستی والے پاسے ٹر پئے، بس جیویں ویݨ کیتے، میں سید تہاکوں ویݨ سݨا کے تے دعا دے طالب بݨداں۔ اے ٹردا ہے، وستی داخل تھئے۔ آہدے، وستی آلے، سجاد دیاں قیداں چھٹ ڳئے۔ او ٻاہروں آیا ٻیٹھے، کلھا نہیں، بھیݨیں نال ہن، پھوپھیاں نال ہن، او پردے دار نال ہن، او جلو مکاݨ ݙیوو۔ ٹر پئن جوان، ٹر پئن پردہ دار، ٻچے ٻچیاں، جوان ہن، بزرگ ہن، آہدن سجاد تیݙے بابے دے وݙے ارمان ہن، آہدن سجاد تیݙے چاچے دے وݙے ارمان ہن، سجاد تہاݙے پردیاں دے وݙے ارمان ہن۔ اندر خواتین ہن، پردے دار ہن، بی بی دے قدماں تے ہتھ رکھے نے، آہدن علی دی دھی، تیݙے چادراں لٹیجݨ دے وݙے ارمان۔ تساں وی آکھو علی دیاں دھیاں، او تہاݙے چادراں لٹیجݨ دے وݙے ارمان۔ اللہ گواہ ہے، جا بی بی ٻیٹھی ہئی، چھوٹیاں جیہاں ٻچیاں ہن، جیڑھا کونے چا کھڑے، کہیں ویلے ایں پاسے ݙیہدیاں ہن، کہیں ویلے ایں پاسے ݙیہدیاں ہن۔ بی بی آہدی، کیا کھڑیاں ڳولیندیاں؟ آہدن، عزت آلی بی بی، جݙاں تساں پہلی دفعہ شام ڳئے ہو، تہاݙے نال 4 سال دی ٻچی ہئی ہے، جیڑھے کلھے اٹھ تے قید ہئی ہے، جیڑھی ویݨ کر کے آہدی ہے، سجاد، او میں تھک پئی ہاں، سجاد، میں کلھی نہ ٻہہ سڳدی۔ بی بی آہدی ہے، میݙے کول آؤ، جیڑھے نیڑے آئن۔ سیدزادی آہدی، آمدݨ خیر دی ہوونے۔ او شام اچ سم ڳئی ہے، جیڑھی آہدی ہے، سجاد، او میݙی جھکی جا تے قبر بݨاویں۔ ولعنۃ اللہ علیہ۔ یا بقیۃ اللہ۔ نعرۂ تکبیر۔ جیویں اوندی ذات دا نام بلند ہے، ایویں بلند آواز نال نعرۂ تکبیر۔ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہر حلالی موالی ہتھ اچا چا کے نعرۂ حیدری۔ خاندان سیدہ تے بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات الحمد لله، الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين اللهم إياك نعبد وإياك نستعين۔ صلوات۔ زندہ دے در تے ہائے رت رو کے۔ بھلا ہوندے یار، علی دیاں دھیاں تہاݙے اتے راضی ہوون۔ ݙاڈھی سوہݨی ہائے کیتی ہوئی۔ زندہ دے در تے ہائے رت رو کے، ٻیٹھا آہدے پیر سجاد مر بھیݨ ڳئی ہے۔ او زندان دے وچ قرآن میݙی امداد ہے۔ آہدے میں چاوݨا میت معصوماں دا، کرو ہتھ میݙے آزاد، ݙیو ڈھیر سزا، نہ وفا کرساں میں بھیݨ دے دفن۔ مالک تہاݙی عبادت قبول فرماوے۔ بس تھوڑا جیہا ٹائم، زیادہ ٹائم نہیں۔ زندان او ملے جیندی چھت کوئی نہیں۔ بھلا ہوندے یار، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ توں طبیعت ملا، میں ہک تے ہک ویݨ کرنے۔ زندان او ملے جیندی چھت کوئی نہیں۔ سجاد دے سامݨے آ ٻاہوے، پچھیا وے سجاد ݙسا، اے پکھی کین پئے ویندن؟ میݙے مولا سجاد دی رت وتھ پووے ہا۔ رو کے فرماوے نا، اے روزی دی تلاش اچ پئے ویندن۔ جݙاں شام کوں واپس وطن تے ولن نا، وت پچھیا، اے کین پئے ویندن؟ میݙا مولا سجاد رو کے فرماوے نا، میݙی بھیݨ، اے گھراں دو ولے ویندن۔ ایویں بھرا دے کڑیاں تے بوسہ ݙے کے آکھیا، ہائیں وے سجاد، میکوں ݙسا، کݙاں ساݙے یا قیداں رہا تھیسن؟ بھلا ہوندے یار، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون، کݙاہیں اساں ہی وطن تے ول ویسوں۔ میݙے امام دی رت ودھ پووے، آکھیا، ہر کہیں وطن تے ونڄݨے، تیݙی قبر اتھائیں شام بݨنی ہے۔ جی بابا، میں بسم اللہ کراں، میں لکھ واری آکھاں، ہر کہیں وطن تے ونڄݨے۔ بس ݙینہاں رووے ہا، بابا بابا کر کے رووے ہا۔ ہک ݙیہاڑ زندان دے کونے دے چا ٻیٹھی اے۔ آسمان دو منہ کر کے آہدی اے، اڄ اللہ کوں او واسطہ ݙے، جیڑھا اللہ کہیں دا واسطہ رد نہیں کریندا۔ ݙیکھ میݙے پاسے تیݙی نیتی نماز ہے، ایویں ردھے ہوئے ہتھ اتوں کیتے ہن۔ آہدی میݙا اللہ تیکوں واسطہ ہے میݙی ݙاݙی سیدہ دے ݙکھے پاسے دا۔ میں اجڑی کوں میݙا بابا ملا۔ اللہ گواہ حسین دا سر ہا یزید دے کمرے دے وچ۔ طشت ہل ڳئے۔ طاہر بن عبداللہ دمشقی روایت کریندے، حسین دے سر نے پرواز کیتی ہے۔ زندان دے آلے پاسے منہ کر کے آہدے، میݙی عالیہ بھیݨ، ایں ویلے رات دے میݙی دھی کوں کہیں روائے؟ شاباش، بھلا ہونے یار، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ اللہ گواہ ہے، بے غیرت پچھدے، زمین جو کمدی پئی ہے، کوئی قیامت آ ڳئی ہے؟ طاہر بن عبداللہ آہدے، قیامت نہیں آ ڳئی۔ حسین کوں دھی ٻیٹھی روندی ہے، بابے کوں یاد ٻیٹھی کریندی ہے۔ اے آہدے، وت ایندا کیویں حل تھیسی؟ اے آہدے، اوکوں بابے دا سر ملا، وت نہ ہوسی نہ او روسی۔ طاہر بن عبداللہ دمشقی حسین دا سر چائے، زندان دے سامݨے آ کھڑے، آہدے، سجاد بابا ملݨ آیا ای۔ ہݨ سجاد نے بابے دا سر کڑیاں دے مصلے تے گھدے۔ حالت کیڑھی ہئی؟ سڄے دیاں زلفاں کھٻے ولیاں ہوئیاں ہن، کھٻے دیاں زلفاں سڄے ولیاں ہوئیاں ہن۔ ݙاڑھی دے وچ اکبر تے اصغر دی رت لڳی ہوئی ہئی۔ زندان وچ پہلا قدم رکھے، اچا ویݨ کر کے آہدے، معصوم آئی اورے ݙیکھ، بابا ملݨ آیا ای۔ اوکھی تلیاں ٹیک کے اٹھیے، بابے دا سر سینے دے اتے رکھے۔ پہلا ݙکھا ویݨ کر کے آہدی ہے، بابا اکھ کھول، میݙے سر دے وال سفید ہو ڳئے ہن۔ بابا میݙیاں ہݙیاں پاݨی ہو ڳئی ہن۔ بابا میݙو ݙیکھ، میں 4 سالاں دی ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ ٻیا ایہو جیہاں ویݨ کیتے جو شام دا زندان ہل ڳئے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، رخسار گواہ ہن دھی تیݙی دے جیڑھا ظالم مظلوم کمایا پہلے در لہائے، وت چادر لٹیاں، وت گھوڑیاں نال بھڄائے۔ تساں ہک صلوات چا پڑھو تے میں ہکو ویݨ۔ ناظم منبر کوں تکلیف زیادہ نہیں ݙیوݨی۔ اتنا عرض کر رہیا، 10ویں دا ڈھلا ہویا ݙینہہ ہے۔ اکبر دا غریب بابا ہے۔ دے دروازے تے کھڑا ہے، پڳ دے پیچ ڳل اچ ہن، نالین ودھی ہوئی ہے۔ میدان دو ݙیکھ کے کھڑا آہدے، اوکھا ودا لہنا ہے۔ جݙاں ݙوجھی واری آکھیس نا، اوکھا ودا لہنا ہے، دھی عبا کوں نپ کے آہدی ہے، بابا کون اوکھا ودا لہندا ہے؟ آہدے، تیݙے پردے بݨاوݨ والا میݙا بھرا اوکھا ودا لہندا ہے۔ ݙیکھ کے آہدی ہے، میکوں چاچا ملا۔ دھی کوں بلند کیتس، اوں ویلے عباس کوں ہک نہ وی ودا مریندا، 9 لکھ ودا مریندا۔ ݙیکھ کے آہدی ہے، جے بھرا زندہ ہئی تے سݙ گھن، اساں پاݨی وت نہ منگسوں۔ جیویں عباس لتھا ہے نا، ہک ویݨ سݨاوݨے۔ او لتھا پر کٹوا کے، ہا وو زین اتوں آ، سرمایہ نجف دے شاہ دا ڈھل بخت ڳیا اے، ݙو پہراں وچ وا کلثوم تے عون دی ماء دا۔ او رہی آئی ول ول پچھدی، ہائے او بھیݨ اپݨی توں، کتھاں لتھا ہے صاحب وفا دا میں پچھݨا ہے۔ چن غازی توں آ، پندھ کتنا شام دے راہ دا۔ اعلان کیتا ہے، ناں پاک نہ چاؤ، مہربانی کیتی کرو۔ ہاں۔ باقی میں تیکوں پڑھݨ واسطے نہیں روکیا۔ بابا ہک اعلان مجلس سݨو۔ 22 صفر، کتراݨیاں دی وستی، چہلم پاک دے حوالے نال مظلوم کربلا دا ذکر ہوسی۔ کافی سارے مولا دے مداح پڑھݨ والے ہوسن۔ ذکر پاک ٹھیک 10 وڄے شروع تھی ویسی۔ مومنین کوں شرکت دی اپیل کیتی ویندی ہے۔ ٻیا ہک اعلان مجلس سݨو، 10 ربیع الاول بمقام چاہ کھارالا، بانی مجلس مختیار حسین دستی۔ انہاں دے کول مجلس ادا ہوسی، کافی سارے مولا دے مداح پڑھݨ والے ہوسن۔ ذکر پاک 10 وڄے شروع تھی ویسی، لنگر دے وسیع انتظام ہوسی۔ تمام مومنین کوں شرکت دی اپیل کیتی ویندی ہے۔ اے بھئی ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت بریر عباس، انہاں دے بعد ذاکر اہل بیت شمس الحسن، انہاں دے بعد ذاکر اہل بیت خان سلیمان خان سیال صاحب۔ صلوات بآواز بلند۔ شاباش بابا۔ جیو میرا شیر۔ التماس دعا بر معرفت حجت خدا۔ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، برحمتك يا أرحم الراحمين۔ الٰہی ولی العصر دے ظہور اچ تعجیل فرما۔ میرا اللہ، بانیان دی کھڑی وچھائی خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرما۔ میرا اللہ، کوئی بیمار ہے تو صحت کاملہ عطا فرما۔ بالخصوص میرے ذمے انہاں چاچو نے دعا لئی ہے، بیمار ہن۔ میرا اللہ، امام سجاد علیہ السلام دی بیماری دا صدقہ صحت کاملہ عطا فرما۔ پہلی اور آخری دعا، سارے وارث حقیقی یوسف سیدہ دے ظہور اچ تعجیل فرما۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم، برحمتک یا ارحم الراحمین۔ صلوات قبولیت دعا واسطے۔ اللہم۔ ماشاءاللہ، کافی ٻیٹھے ہو۔ صادق مالک دا فرمان، جݙاں وی کوئی بندہ تہاکوں ساݙی ذات تے صلوات دا آکھے، تو تمام تر ذہنی مصروفیات نوں ترک فرما کے ساݙی ذات تے صلوات ایویں پڑھی کرو جیویں فطرس فرشتہ ذریعے امام حسین علیہ السلام تے طواف صلوات پڑھدے۔ اللہم۔ تخت تے او آ ٻیٹھے جیڑھا ہر روز دعا منگدا ہئی، کݙاں شاہی ملسی تے اس نوں مریساں، جئیں علی دی دھی دا برقع لاہیا۔ بھلا ہووے۔ بلا فصل میں ہک ݙو ویݨ کرݨا چاہناں، کیونکہ تمہید دی ضرورت انہاں مجمعیاں اچ ہوندی ہے جیڑھے عزت حسین عالیہ نوں نہ ڄاݨدے ہون، جنہاں نوں پتہ نہ ہووے بھئی اے بی بی کون ہے۔ تے عزادارو، جیڑھے ڄاݨدے ہوون بھئی وسدی ہئی تے پہرے دار دا ناں عباس ہئی۔ بھلا ہووے، نوکر علی دیاں دھیاں راضی ہن، ہے سارے کر چھڑائے۔ انج بھی امام علیہ السلام عطا کریسن۔ ہݨ جیڑھے ہے نیوے کر سڳے، تساں عبادت وچ شامل ہو ونڄو۔ عزادارو، جیکوں اڄݨ سمجھ نہیں آئی، میں آسان کر ݙینداں۔ امیر مختار ثقفی تخت تے آ ٻیٹھے، پہلی ݙیہاڑ اعلان کر کے آہدے، انہاں نوں پکڑو جئیں حسین نوں شہید کیتے۔ بھلا ہووے، بھلا ہووے، ماء حسین دی راضی ہووے۔ پہلی ݙیہاڑ ہئی، ہک ظالم گرفتار ہو کے آیا ہے، پٹھے ہتھ دا تماچا مار کے آہدے، ݙس ظالم تیں کیڑھا ظلم کیتا ہے؟ اے ظالم آہدے، مختار، اگر من ونڄیں، میں کربلا دے میدان اچ اس نوں ماریا ہے جیندے لہݨ توں بعد ماء نوں پتہ نہیں لڳدا سراندی کیڑھی ہے، پواندی کیڑھی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، علی دیاں دھیاں راضی ہوون۔ نوکراں سئیں، شالا پتراں دا کوئی غم نہ ݙیکھو۔ بسم اللہ، لکھ واری آکھاں۔ آہدے، میں حسن دا 13 سالیں دا قاسم زین توں لاہیا ہئی۔ عزادارو، اس دا سر قلم کیتس۔ ہک ویݨ کراں، زیادہ دیر انتظار نہ کراواں۔ علی اصغر دے قاتل دا سر چا کے پہنچیا ہے مدینے مختار، اس دروازے تے آ کھڑا ہے جس دروازے نوں مسلماناں اڳ لائی ہئی۔ بھلا ہووے، بھلا ہووے، ماء حسین دی راضی ہووے۔ دروازے تے دستک ݙتی اس، اندروں او ٻاہر آیا ہے جئیں اکھاں نال 1.25 لکھ دے مجمع وچ ماء ٹردی ݙٹھی ہئی۔ بھلا ہووے، بھلا نوکر ہاں، اللہ ویݨ قبول فرماوے، لکھ واری آکھاں سئیں، ماں حسین دے راضی، جیں اکھاں نال مجمع وچ ماں ٹردی ݙٹھی، میں دارین قربان کر ݙیواں، اکھاں چوں رت پئی وہندی ہے، ݙاڑھی سفید ہے، اکھاں دا خون ݙاڑھی اچ پیا آندا ہے۔ عزادارو، قیامت دا منظر ہے، مختار سلام کیتا ہے، سلام کرݨ توں بعد سر زمین تے سٹ کے آہدے، مولا اس نوں ڄاݨدے ہو؟ مولا اس نوں ڄاݨدے ہو؟ ٹھڈا ساہ بھر کے سید آہدے، چاچا مختار، بھراواں دے قاتل ہی بھلدن؟ بھلا ہووے، بھلا ہووے، ماں حسین دے راضی ہووے۔ ہتھ ٻنھ کے آہدے، مولا میں کوئی اجرت گھنݨی ہے، میں کوئی شے منگساں، جݙاں ݙوجھی دفعہ آکھساں میں اجرت گھنݨی ہے۔ ترٹی ہوئی کمر سدھی کر کے سید آہدے، سوچ کے منگیں، میکوں شام غریباں دی لٹ کھا ڳئی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، ماں حسین دے راضی ہووے۔ آہدے، مولا منگدا ایہو کجھ ہاں، اصغر دی ماں نوں آکھو دھپ چھوڑے۔ سارے شامل ہو، میں ویݨ پیا کرینداں، دھپ چھوڑے، چھاں تے آوے۔ سید آہدے، سوال اوکھا کیتئی، تیکوں خالی نہیں ولیندا۔ سجاد اتھاں آیا ہے جتھاں اصغر دی ماں دھپ تے دو قبراں بݨائی ٻیٹھی ہے۔ بھلا ہووے، آ کے سجاد ماں دے سامݨے زخمی ہتھ ٻنھن، رنن سجاد۔ سید آہدے، ماں، ٻچڑا مبارک ݙیوݨ آئی۔ بھلا ہووے، بھلا ہووے۔ عزادار، مبارک دا نام آیا ہے، اصغر دی ماں دے ویݨ ودھ ڳئے نا۔ بی بی آہدی ہے، سجاد، مبارکاں جو ݙیندا ہیں، کیا میرا اصغر ول آیا ہے؟ بھلا ہووے، کوشش کرائے، ہک آنسو آ جاوے، علی دیاں دھیاں راضی ہوون۔ عزادار، تڑپ کے سید آہدے، اماں، اصغر تاں نہیں آیا، چاچا مختار آیا ہے۔ اصغر دا قاتل دا سر لے کے آیا ہے۔ رو کے، رو کے سید آہدے، اماں، چاچا مختار پیا آہدے، منت لاؤ، دھپ چھوڑو، چھاں تے ونڄ ٻہو۔ بی بی آہدی ہے، سجاد، میں چھاں تے ٻہندی ہاں، پر ہک منت توں لا، پہلے اکھیاں دی رت بند کر۔ عزادار، رت روکݨ دا نام آیا، تڑپیا سجاد، ماں دے قدماں تے ہتھ لا کے سید آہدے، رت کیویں روکاں، ݙٹھی ماں ٹردی۔ او تنگ نوکراں، بسم اللہ، ہتھ نہ جوڑو، ماں حسین دی لکھ واری آکھاں۔ رو رو کے سید آہدے، ݙٹھی ماں ٹردی، او تنگ ڳلیاں وچ، او میریاں اکھیاں رنگ بدلایا، ݙٹھے نچدے قاتل۔ عزادار، قیامت دا منظر آ، ہک پاسوں میری سیݨ عالیہ سہارا ݙتا ہے، ٻئے پاسوں امام سجاد سہارا ݙتا ہے۔ اصغر دی ماں پہلا قدم چایا ہے، اڄݨ ݙوجھا قدم نہیں چایا، روح پرواز ہو ڳئی ہے۔ تئیں تاں پیا آہداں میں اس بی بی the, ہائے او غربت پرداں، ہائے او جیڑھی دھپ تے جیندی رہی ہے، جیندا پتر ہئی زینت۔ عزادار، ہک ویݨ کر ݙینا، جیڑھے اڄاں تئیں نیوے رنے، ہݨ ماتم ضرور کر چھوڑائے۔ او جوانو، امام سجاد ݙٹھے تاں ماں دے لب ہلدے پئے ہن۔ میرے امام کن لایا ہے، ماں دا ویݨ پیا آندا ہے، سݨ سجاد، میݙے تے احسان لاویں چا، اڄڑی ماں دی دھپ اتے قبر بݨا۔ بھلا ہووے، کرو ماتم سر تے، زندگی نوکر ہاں، بسم اللہ، لکھ واری آکھاں۔ رو رو کے سید آہدے، سݨ سجاد، میݙے تے احسان لاویں چا۔ آخری ویݨ پیا کرینا، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کسے ماں دا جھولی والا پتر مر جاوے، وت ماں نشانیاں سنبھال کے رکھدی ہے۔ علی اصغر دی ماں فرمیندن، سجاد، میݙا لال، ماں دی منت ای، در رکھیں کفن دے وچ ݙکھی اسیر دے، میݙے نال رکھ چھوڑیں توں چولے ویر دے۔ اے بھئی ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت شمس الحسنین، انہاں دے بعد ذاکر اہل بیت خان سلیمان خان سیال، انہاں دے بعد ذاکر اہل بیت ساݙے واجب الاحترام مظہر عباس صادقی آف ملتان، انہاں دے بعد ذاکر اہل بیت قاری القصائد حاجی اختر عباس وگ جمن شاہ، انہاں دے بعد شہنشاہ فضائل و مصائب ساݙے واجب الاحترام علامہ محمد حنفی غدیری آف کوٹ ادو، انہاں دے بعد ذاکر اہل بیت قاری القصائد ملک طاہر عباس بھٹی صاحب۔ صلوات بآواز بلند۔ برائے حجت خدا، اللہم صل علی محمد و آل محمد۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین۔ مالک اللہ ذکر پاک قبول فرما۔ مالک اللہ اے خرچ اخراجات لنگر طعام اپݨی بارگاہ اچ قبول تے مقبول فرما۔ جتنے مومن مسلمان بیمار ہن، بالخصوص ماموں نیاز حسین، ماموں ریاض حسین، میری والدہ محترمہ سمیت جتنے بیمار ہن شفا یاب فرما۔ مالک اللہ جتنے بے اولاد ہن حیاتی آلے ماتمی ٻچڑے عطا فرما۔ بالخصوص بھائی نعیم عباس کوں حیاتی آلا ماتمی ٻچڑا عطا فرما۔ مالک اللہ ساݙے 12ویں امام دا ظہور جلد فرما۔ ساکوں ایں قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکوں۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ اللہم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پھر بھی کل ایمان ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دمی دشمنان تے لعنت، بر محمد و آل محمد صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن الحق ام راس ابیہا سیدۃ نساء العالمین۔ اکھاں بند کر کے صلوات۔ الصلاۃ والسلام علی حسان المسموم وعلی حسین الغریب المظلوم مقتول مذبوح من القفا فی الارض کربلا۔ ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں بھیݨیں دا بھرا مسافر سیدا کیں لٹ پئے ڳئی ہئی۔ کہیں تاں تیکوں وسدا وی ݙٹھا ہوسی ویر زینب دا۔ میں پیا آہداں چمی چھیکڑی واری مس اکبر دی۔ تے کھڑا پتر کوں پڳ ٻدھواوے سہرے دی جا تے اکبر دی، کھڑا تحت ہلاک ولا ہووے۔ ایہو منظر ݙیکھ کے سئیݨ معصومہ کھڑی پیو کوں یاد ݙیواوے، توڑے ہݨ تاں کہیں کوں آیو بھیڄ ݙے بابا، جیڑھا دکھیاں کوں گھن آوے۔ او سوہݨے توجہ کیتی نے، دل بݨ ڳئے، ہک بند ٻیا پڑھ چھوڑاں۔ میں پیا آہداں، ݙو کٹھے ہوئے پتر حسین چائے تے وچ کربل دے میدان، ہک رات دا پرنیا آیو سہریاں والا، ٻیا یوسف دا سلطان۔ او قاسم دی لاش کوں انج چایا جیویں قاری چائے او قرآن اکبر کوں چیندیاں آیو ݙینہہ لڳ ڳئے۔ او پیو ٻڈھڑا، پتر جوان۔ جیں ویلے اکبر دی لاش تے ڳیا ہے، اکبر نوں چائے سی، اکبر نوں چا کے خیام والے پاسے ٹر پئے۔ جیں ویلے خیام والے پاسے ٹر آئے، کجھ قدماں دا فاصلہ ہا۔ حسین ݙٹھا ہے، اکبر دا سر مونڈھے توں لاہݨ لڳ ڳیا ہے۔ اکبر دا سر مونڈھے توں لاہݨ لڳے یا حسین اکبر نوں کربلا دی زمین تے سمایا۔ جیں ویلے زمین تے سمائے سی، اکبر نوں سما کے آہدے، جنہاں ملݨا ہے میݙے آیو قبر کوں جلدی دیر نہ لاؤ، میݙا نہیں بچدا آیو ݙاڑھی لہندا، ایندی تات ہلاک ولا ہووے۔ ساریاں بیبیاں ہن، ہک 4 سال دی ٻچی ہے جیڑھی اکبر دے کولوں آئی ہے، بھرا دے کولوں آئی ہے، روندی ٻیٹھی ہے، رو رو کے پئی آہدی ہے، ہک واری اکھیاں بھال اے پردیسی ویر ہݨ، کر بھیݨ دے نال کوئی ڳالھ اے پردیسی ویر ہݨ۔ روندی ٻیٹھی ہے، رو رو کے پئی آہدی ہے، دل سکدی ہے اکبر آیو سہرے پایا، لب دے پاسے آیو جنج چڑھایا، ہوندی دکھیا بھیݨ وی نال اے پردیسی ویر ہݨ۔ اللہ لعنت اللہ۔ اے بھائی ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت خان سلیمان خان صاحب، انہاں دے بعد ذاکر اہل بیت ساݙے واجب الاحترام مظہر عباس صادقی صاحب آف ملتان۔ صلوات بآواز بلند۔ اللهم یا مولا، التماس دعا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وآبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ آمین فرماؤ، اچی آواز نال فرماؤ۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج قوم آل محمد۔ اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج۔ رب صل علی محمد و آل محمد۔ بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل علی محمد۔ پاک سیدہ دی عزت و عظمت تے خلوص آلی صلوات پڑھو۔ اللهم صل علی محمد و آل محمد۔ ہک ایہو جئی صلوات پڑھو جو ݙو چار بندے میں اگلاندے ٻیٹھن، انہاں دی اکھاں کھل ونڄن۔ اچی آواز نال اللهم صل علی، صل علی۔ میرے مالک، حجت کائنات، منتقم آل محمد، بقیۃ اللہ، شہنشاہ امام زمانہ علیہ السلام دی جلد آمد و سلامتی واسطے جتنی مالک نال محبت ہنے، اتنی خلوص آلی صلوات پڑھو۔ اللہم۔ شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر۔ بریک کر آواز، پتہ لڳ۔ میں کوئی کم از کم اونویں تے کافی دیر ہے تے اتھاں ادھا منہ گھنٹہ تھی ڳیا۔ لنگر توں بعد ایویں چپ کیتی ٻیٹھے ہو جیویں بکھے ٻیٹھے ہو۔ تے مالک تہاݙی عبادت قبول فرماوے۔ مجلس وچ ٻولݨا چاہیدے، مجلس جاں ہوں کرنی چاہیدے۔ سوہݨی جئی عبادت ٻیٹھے کریندے ہو، مالکیں دا لنگر مالک نصیب کرائے۔ خوش نصیبی ہے امام حسین دا لنگر کھاوݨا شیعہ تے۔ ہاں، شوق بہشت ہے تو وسیلہ تلاش کر، آئے گا کام صرف وسیلہ حسین کا۔ کیوں، وجہ کیا ہے؟ نانا کو، ماں کو، باپ کو، بھائی کو دیکھ لے، مالک بہشت کا ہے قبیلہ حسین کا۔ حیدری سلامت۔ اے ہݨ ٻولے ہو، پتہ لڳے مجلس ہݨ پئی شروع، زندگی ہو۔ پاک سیدہ تہاݙے تے راضی ہو۔ میں کوئی نواں بندہ نہیں، میں محرم دیاں ڈیوٹیاں تہاݙے سامݨے ݙتیاں۔ اے گھر ہے میݙا، اے حاضری واجب ہے۔ مالک تہاکوں سلامت رکھے۔ میݙے بعد ساݙے بھی مہمان مولا دے حسین بادشاہ دے عزتاں آلے مداح خوان ہن۔ میں انہاں کوں زیادہ تکلیف یا زیادہ نہ ٻلھاواں۔ تے میں چاہنداں کہ ہک ݙکھا سیداں دے جملہ ݙکھاں دا سݨاواں چا، تاکہ ہک آنسو ہی آ ونڄے، جیڑھی شام وچوں آئی ہے دعا ݙے کے ونڄے۔ گناہ دی تختی صاف تھی ویسی۔ تے منت ہک ہے، آنسو او آندے جیندے تے سیدہ دی مہر ہوندی ہے۔ کوشش کرائے اتنا آنسو آوے جو تہاݙی اکھ سم پووے، تاکہ جیڑھی بقیع اچوں آئی ہے، اپݨے پتر حسین دے زخماں دا علاج بݨاوݨ واسطے او شام کوں راضی تھی کے ونڄے۔ میں صدقے تے، میں بسم اللہ کراں، حسین دی اماں تہاݙے تے راضی ہے، بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ او زندان ملے جیندی چھت کوئی نہ۔ زندان دے بوہے تے، ٻہوں جلدی پیا کراں، کیونکہ گھر ہے میݙا۔ زندان دے بوہے تے ݙو قیدی ٻیٹھن، ہک دے ڳل اچ طوق ہے، اکھاں اچوں خون ہے۔ ایں کمینے دا حکم ہے، جے تئیں اے قیدی نور محل اچ ہن، شام دا کوئی وسدا اے مدینے، اے زندان آلی ڳلی گھن کے کوئی نہ لنگھے۔ حسین دے عزادار ٻیٹھے، جے تک سجاد شام اچ مہمان رہ ڳئے، شام دا کوئی وسدا اے ڳلی گھن کے نہ لنگھدا۔ بزرگ پڑھدے ہن، کتب وچ وی ایویں ہے۔ شام دے ݙو میاں بیوی ݙوہیں شام دے وسدے ہن، ݙوہیں ضعیف ہن۔ اے 15 ݙینہہ مسلسل یا زندان آلی ڳلی گھن کے لنگھدے رہ ڳئے۔ میں صدقے تھیواں، تہاݙے ذہن مل ڳئے۔ میں بسم اللہ کراں۔ مسلسل 15 ݙینہہ اے شام آلی زندان آلی ڳلی گھن کے لنگھدے ہن۔ ضعیف اڳے ہوندا ہئی، ضعیفہ پچھے ہوندی ہئی۔ ضعیفہ دی نگاہ پئی ہے زندان دے بوہے تے، ہک قیدی ہے جیندے اکھاں توں خون ہے، ڳل اچ وزنی طوق ہے، ہتھ اللہ دی رضا اچ پابند ہن، زلفاں اچ خاک ہے۔ پاسے نال ہک قیدی ہے جیڑھا یوسف توں زیادہ سوہݨے، معصوم ٻچہ ہے۔ چن، میں بسم اللہ کراں، صدقے تھیواں، او وی قیدی ہے۔ ضعیفہ آہدی ہے، میں قدم ڳلی آلے پاسے چیندی اڳاں ہم، ݙیہدی انہاں قیدیاں دے ہم، تے دل اچ ہکا دعا منگدی ہئی، شالا میݙے ساہ مک ونڄن ہا تے ایݙے سوہݨے قیدی میں نہ ݙیکھاں ہا۔ میں صدقے، سوہݨی ہائے کیتی نے، علی دیاں ڄائیاں، مزاج ملاؤ حسین دے ذکر وچ۔ میں صدقے تھیواں، میں بسم اللہ کراں۔ اے ضعیفہ آہدی ہے، جیں ویلے ستواں ݙینہہ تھئے تے میں گزری ہاں، اوں زندان دے بوہے تے کھڑو کے ایویں قدم روکن تے ہک اسمان آلے پاسے نگاہ اٹھائی ہے۔ میں آکھے، میݙا اللہ، شالا کوئی قیدی چا بݨایا ہووی ہا جو اساں انہاں دیاں زیارتاں کریندے رہ ونڄوں ہا۔ میں صدقے تھیواں، میں بسم اللہ کراں، ٻہوں جلدی پیا کرینداں۔ 14واں ݙینہہ آئی، اے اپݨے گھر واپس ول ہن۔ ایندی ضعیفہ بیوی اپݨے خاوند دے کول آ ٻیٹھی ہے، ایویں قدماں دو ݙیکھ کے آہدی ہے، کافی زندگی دے ساہ لنگھ ڳئن، تے میں کݙاہیں تیݙے کول کوئی شے منگی نہیں، تے نہ میں تیݙے کول کݙاہیں کوئی سوال منوایا ہے، لیکن میں اڄ پندی ہاں، میکوں خالی نہ ولاویں۔ ایندا خاوند ݙیکھ کے آہدی ہے، جھکیاں ڳلاں کیوں کرینی ہیں؟ توں مدینے آلے سیدزادیاں دی نوکرانی ہیں، جو حکم کرینی ہیں میݙے تے کر۔ ایویں خاوند اڳوں ہتھ ٻدھ کے، ضعیف ہتھ ٻدھ کے آہدی ہے، منت ایہا کریندی ہیں، اڄ 14واں ݙینہہ او زندان آلی ڳلی گھن کے لنگھدے ہیں۔ اللہ ڄاݨے تئیں ݙٹھے یا نہیں ݙٹھا۔ میں روزانہ ݙیہدی ہاں، ݙو قیدی ہن، قیدی عجیب ہن، میں قدم چیندی اڳاں ہم، ݙیہدی انہاں دو ہم۔ لیکن منگدی ایہو کجھ ہاں، اڄ جئیں ویلے او زندان آلی ڳلی گھن کے لنگھے نا، تے پہلے لڳا ونڄیں، اوں قیدی دا ونڄ کے سلام کریں، جو تینوں سلام دا جواب ݙیوے، جوانی نصیب ہووی۔ تے وت میکوں اشارہ کریں، میں اوں قیدی نال ہک ڳل کرنی ہے۔ جنہاں دے ذہن مجلس آلے پاسے ہن تے میݙے آخری جملے ہن۔ او 15واں ݙینہہ تھئے، ضعیف زندان دے بوہے تے آئی۔ امام دی کیوی حالت ہے؟ زانواں دا پاک مصلیٰ ہے، پاک مصلے تے زخمی پیشانی ہے، سبوح قدوس دی تسبیح ہے۔ کہیں کہیں ویلے کربلا دو ݙیکھ کے آہدن، بابا ہݨ ݙسا، دین بچیے یا کوئی نہ؟ بابا سجاد کوں تیریاں بھیݨاں دیاں پیسیاں کھا ڳئن۔ بابا میں 22 سالاں اچ ضعیف تھی ڳیاں، میݙی کمر جھک ڳئی۔ اے کئے ضعیف ݙیکھ کے آہدے، سجاد دی تسبیح مکے تے میں جوانی نصیب ہووی، تسبیح مکے تے میں ایندے نال الواواں۔ سجاد امام ہئی ڄاݨدا ہئی، میݙے امام نے اپݨی تسبیح روکی، ضعیف نے اپݨا سڄا ہتھ متھے تے رکھ کے ہولے ہولے ݙیکھ کے آہدے، قیدی میݙا سلام ہووی۔ زانواں دے پاک مصلے تے ماتمیو میݙے امام نے اپݨی پاک پیشانی چائی، ضعیف دو ݙیکھ کے آہدے، میݙا ہی سلام ہووی، جے تھک نہ پیا ہوویں تے ہک دفعہ سلام وت ولینے۔ او میں صدقے تھیواں، سوہݨی عبادت ٻیٹھے کریندے ہو، میں صدقے تھیواں، سلام وت ولینے۔ اے ضعیف ݙیکھ کے آہدے، قیدی سلاماں واسطے سکدیں؟ سجاد آہدے، نہ، میݙے تے ملائک سلام بھجیندے نے، میݙے تے اللہ سلام بھجیندے۔ لیکن سجاد کوں ہک ݙکھ ہے، جݙاں دا میں شام اچ مہمان آ بݨاں، سجاد آہدے، شام دا وسدا پہلا بندہ توں ہیں جئیں عزت نال آ کے میݙا سلام کیتے۔ سید آہدے، توں سلام ولیندا، میں جواب ݙیندا ہاں، مک ڳئی میݙی عبادت، میں صدقے تھیواں۔ میݙے امام نے نو دفعہ سلام دا جواب ݙتے، ضعیف سلام ولائے۔ ایں اپݨی ضعیفہ بیوی کوں اشارہ کیتے، جلدی آ، یقین ہے الحمدللہ مسلمان ہن، جیڑھا مسئلہ پچھدی ہیں، ڳل پچھدی ہیں، آ پچھ۔ ضعیفہ بھائی جان ایویں آئی ہے جیویں تسا پاݨی دو آندے۔ سجاد دو قدماں تے ݙیکھ کے آہدی ہے، قیدی میݙا سلام ہووی۔ تہذیب دا سبق سکھاوݨ آلا خاندان۔ میݙے امام دیاں نگاہیں جھکیاں ہن، ہولے ہولے ݙیکھ کے آہدے، ٻانہی خدا میݙا ہی سلام ہووی۔ ایویں ہتھ ٻدھ کے آہدی، الحمدللہ مسلمان لڳدیں، اسلام توں، شریعت توں واقف ہیں۔ سجاد آہدے، جیویں میں واقف ہاں، ایویں کوئی نہیں واقف۔ ایویں قدماں دو ݙیکھ کے آہدی ہے، ہک اسلام دا ٻہوں جلدی پیا کرینداں، 120 دی سپیڈ وچ میں چلدا پیاں تہاݙی عبادت کیتے۔ ضعیفہ ݙیکھ کے آہدی ہے، میں اسلام دا ہک مسئلہ پچھݨا چاہندی ہاں، ݙسیسیں؟ ݙیکھ کے آہدے، سجاد، ہک نہیں کئی پچھ، میں آیا ہی دین ݙساوݨ وداں۔ ایویں قدماں دو ٻہہ کے آہدی ہے، اسلام وچ جائز ہے اے غلام مل گھنیجے، یا اوکوں آزاد کریجے؟ جیویں سمجھ ڳئے انہاں دی اکھ دا میں ضامن ہاں۔ اسلام وچ جائز ہے غلام آزاد کریجن، فروخت کریجے یا مل گھنیجے؟ امام دی ڈھا نکل ڳئی، نگری شام ہل ڳئی۔ سید آہدے، ہا مائی، جائز ہے۔ جیں ویلے جائز دا نام ہے، چاچا جی قدماں آلے پاسے ٻہہ کے ایویں ہتھ ٻدھ کے آہدی ہے، قیدی ہیں، ٻہوں ݙکھا معلوم تھیندیں، تیݙے اکھاں توں خون ہے، ڳل ٻہوں اوکھی پئی کریندی ہاں، ناراض تاں نہیں تھیسیں؟ سجاد آکھے، میں شام اچ کہیں نال ناراض نہ تھیا، او میں صدقے تھیواں۔ ایویں ݙیکھ کے آہدی ہے، جے اسلام اچ جائز ہے تے اے جیڑھا چھوٹا ٻچہ ہے، قیدیں دے ݙا دا نہیں، تیکوں ہدیہ ݙیندی ہاں، ایہو چھوٹا قیدی وچینے۔ جے نہیں تھک ڳئے ہو، میرے خیال ہے جے اولاد دے، میں بسم اللہ کراں، جے اولاد دے پیو ٻیٹھے ہو، ایہو قیدی وچینے۔ سجاد دی ڈھا نکل ڳئی۔ سید آہدے، مائی توں ݙسا، کائنات اچ کوئی ٻیا پیو ہے، جوانی نصیب ہووی، جئیں سکے پتراں کوں ویچا ہووے، یا میں ویچاں؟ چاچا جی، اس ویلے میݙے پنجویں امام دی پیشانی بابے دے مونڈھے نال آ لڳی تے ہولے ہولے ݙیکھ کے آہدے، بابا، اے جو آہدی ہے میں ہدیہ ݙیندی ہاں تے میکوں ویچ چھوڑ۔ سجاد آہدے، قیدیں توں تھک ڳئیں، شام دی گرمی توں گھبرا ڳئیں؟ آہدے، نہیں، میں جے لکھ باقر ہوون تیݙی جتی توں قربان تھیون۔ بابا، جیڑھی قیمت ملدی ہئی، میݙیاں ݙاݙیاں دیاں چادراں گھنے۔ آہدے، ݙیہدا ٻیٹھاں بغیر حجاب دے نہ، میں صدقے، صدقے، میں بسم اللہ کراں، جوانی نصیب ہووی۔ آخری لفظ، بھرا توں معافی منگ کے سجاد ݙیکھ کے آہدے، توں میݙے کول جو گھندی ہیں، کن گھن ویسیں؟ ضعیفہ ݙیکھ کے آہدی ہے، تیکوں ہدیہ ݙیندی ہاں۔ تے میں اتھائیں مکیندا پیاں، تیکوں ہدیہ ݙیندی ہاں۔ قیدی، ایکوں گھر گھن ویساں، ایندیاں چوٹیاں دھویساں، ایکوں سوہݨا جیہاں لباس پویساں، ایکوں کنگھیاں ݙیساں۔ آہدی اے شام اچ ہک ناقہ گھنساں، آہدی اے ناقہ دے اتے محمل رکھیساں، آہدے محمل دی مہار آپ نپیساں۔ ہولے ہولے آہدی اے قیدیا، توں ڄاݨدا ہوسیں ہک مدینے دا بادشاہ ہے، سلامت ہووو، جیندا ناں حسین ہے، اوندا ہک پتر ہے، جیندا ناں سجاد ہے۔ آہدی اے اوندا ہک پتر ہے، جیندا ناں محمد باقر ہے۔ آہدی اے ایندیاں شکلاں میݙے مولا نال، میں صدقے، صدقے تھیواں۔ آہدی اے ایندیاں شکلاں میݙے مولا نال ملدین۔ میں مولا دی خدمت پیش کریساں۔ آکھساں مولا تیݙا غلام گھن آیاں۔ جیں ویلے مدینے دا نام آئے، سجاد دا نام آئے، میݙے امام دا اکھاں توں خون زیادہ تھئے۔ سیدہ دے مدینے کیوں ویندی ایں؟ او میݙو ݙیکھ او سجاد میں۔ آہدے